Li tora Mêrdînê gelek gundên Misirman, Êzîdî, Suryanî û gundên kozmopolit hene. Mirovên herêmê di nava têkiliyekê biratî de ne, ji hev re cîrantî û kirîvatiyê dikin. Gundê Xerabiya jî ji van gundan yek e. Ehlê gundê Xerabiya Êzîdî ye. Gundê Xerabiya 15 kîlometre ji Midyadê dûr e. Cîrantî ji Kefnas, Bacin, Taq û Mizîzexê re dike. Gundê Xerabiya berî niha 200-300 sal hatiye avakirin. Gundê Xerabiya li ser girekî mezin hatiye avakirin. İhtimal e ku ji bo xweparastinê wisa li dereke bilind dibe. سر چاوا سر سرا هاتن جوی دره حتی ویده خودی و بسترینی ناوی می شروع پاش ناوی می اقیولا از کره سلیمینم دهی کم ناوی جی حنیفارا سر چاوا هاتن اجمال باطا مالا حربو ما اج گندی خرابیا ما سر مثلا گند و گوتیا چند سورو امکارن بکن وقتی گون بیجن گندی ما اد سالا 1966 دا دست به گوچا آلمانیا کر بری خدا آلمانیا او کر پیشی ام ده انسان چون پشتر اید الپایهاتن بری نها از به چو 3 سالی داویه لی هات کس نمابو پشتر دیسی عمل آلمانیا مان ايجو شغلي رسمي حيشتي ويجو امي بيجن ما حمل التجدا بالالمانيا يجو انا كان داوان هات حق داني واوكرن ما بري خديسي دا اسلامي انساني اختيار انساني امي بيجن دل شواطي في مملكتي في جندي مساريل ديسي الفيدري الدولة خدا وما قومي بين جندي خواب رسمي امهاتن او گند کتبو دسته جامعه کی اسکارم ناوی ویجی بیجم استحتا و خواهش مالا و یاوا پشتی گم چون مالا چلبی بلگی و ناوی وان اسکن گند تسلیمی وان ببول گندی می خودی درکتن استحتا وان خواهش پشتی گم هاتن بجامعی و برحتی هی رحمتی باوی وانی ساخبو و حجی شیخ موس تحسكر قوترن ورن جندي خوا ون جندي خوا سرباسم كوكي ليكا ون فقرن ون كان بين جندي خوا ام دهي سان بون حياة كج اوروبا هاتبو وجامع الريا جندي ما فكر وهنو كون كان بين جندي خوا فاب كن بري هنجي كوشرتي دبون ودسي وان دبو بيشتي قوم هاتن جاميرا رياما فاكرن قوان كرم كروان قندي خوا ومشي هنو بيشي دمال هاتن بيشتر بوسوسي وبيشتر بون شار وبينج ونهام يغزده مال مخاني تشيكيريا عمل في قندي دي سي فقرهانا و او قند كي كفنا تكستيننا شخينا ملاتي ازيدي بيدا قندج مباني دهنا بلقي تولي هفن هنجي سورياني تهنا هنجي مصرمان تيدنا هنجي بيجن تولي هفن إما قطعا بيجي تكس جماو بيدا قندي مندنا و أمي فقرانا بده مال فقرانا إن شاء الله أم هيفيكن قول الأوروبا جي خودي الفاقون دا خودي دركفن وبسيا أما هنيا خبري جاميري وكوا قول دنجي وبكن دنجي ما تف بقرن خورتي ما إيساني ما جواني ما الفي آخي دركفن أو آخر بيروزا Avakerê gund yekî bi navê xwe Salih e. Ji eşîra çêlkan e. Piştî ku çêlkî ji şingalê têne torê dibin sê beş. Birayek ji wan navê wî Nemir e. Gundê Nemir da nava dike. Yek ji wan jî Şefqet e.
لگوندی مزیزخی دمینه ساله و زاروکن خواه تاقان و خرابی آوادکن. حتی سال 1908 گوند شین و مزنه هجمارا خانیین لور دگهجه حتی 108 مالی. شینین گوند ده سال 8 ده جبر مسئله آبوری، سیاسی و سوسیولوژیک کوچی اوروپا دکن. ده سال 9 ده دولت به دست جردوانان ایریشان ده بسر ولاتیان. گوند خرابیا جی یک جوان گوندانه کو ده به هدف ایریشان. 3 کس به دست قریشیان تینا قتل کرن. ده دوی مسئله مشعور ایدی نما خرابی لگوند بمینه. به تمامی جو گوند ودکشن اوروپا. پشتی گم چون هنو مهندیان خبری ایسان که گوچوه دی پرکتن دستی ویش برای خورشیان برای خوش کرامی خورشیان کرامی ویش خواه خورشیان هنو حتی سالا و گوتو بیجه 2009 ده که سقی چه بول ویدره راستی جی به هنکشی اولای پیس الوادا چه بون کرک ناکی گوتو بکوی قونیه اولای چه بون سونه دا اولایا گود سالا 2002 ادا از به نوتو سی گو هاو به فکری م اولای چه بو از باورکم گو هدی گوجا طالبو ام همه هاتن آلمانیا دی اختیار سی اختیار مان ها مالا سرمرا اختیاری وان مان جهلی وکوا انسان وان امی بیج نویکی وان کتن ترامبیلا و جوید رهاتن او اختیار برن وچو آلمانیا سوناوی داولو ما هدی پشتر 3 سالی خرابه ما 25 سال خرابه ما همانه خرابه بو گم گوت اشترا دستی جامعه را دبو راستی جم قال کی منت کارن جوا ایسانا گو گندی مستران حتی گندی خور وگران و نها ما بری خدایا وی گندی هیوی هبه و هیوی مجی خدای به گو اف گند آوا به و هنو گنج ما زارو ما کفلت ما نوی که ما وی گندی وگر شینین گوند لولاتن وک آلمانیا، هولندا، بروکسل و سوید نشتجه بونه. هجمارا مالین وان نها بگلمپری گهشت دورا 900. نفوس وان گهشت دورا 3000 کسی. نها لگوند تنه 15-20 خانه فعال تنه بکارانین. گوندی جانان دمین هاوینان ده تنه گوند حتی سری زوستان دمینن و زوستان جی و دیگران ولاتین خلکی کجا مجبوری جخوره کرنه ولات. معماریا گوند وک گوندن توره یندن اول شکفت بونه ده دوره اف شکفت هاتنه فرح کرن. ده دوره بکورین مدیاده به هستاتی سوریانیان آواهی خسر هاتنه آوا کرن. نهاجی خانیان به معماریا نوجن هاتنه آوا کرن. دگوند کلا حکی دیروکی هیا کو لگور دانین دست مده جهل مانین و هاتی آوا کرن. جگلن وک ساسانی مد زیادی یونانی آره مازوانی کریه. ده سال 1110 ده جهل مغولان و هاتی تحریف کرن. ده دوره کتیه دست عباسی و عثمانیه. حتی سال 1845-46 دبن فرمانداری امیر بوتان دمایه. پشتی سال 1846 دیسا دکیوه بن فرمانداری عثمانیه. کلاه نهاوه که خرابه که و
li ber xerabbûnê ye. Li benda restaurasyonekê ye. زمانê got em ê bêjin xortaya me da ewa me da got îro bûa û tu derketa vî gundî û te filîmek bigirta te bandek dagirta belkî îro tilyaran hata. Serê şeveqê tê rabûa qîrêna pêz, dengê dîka, qîrqîra mirîşka, ji te re bêjim dengê zaroka, horhora dewêr wa girt vê kevanê wa çû hina got ka wer mal hina got bika wilo zîkêna jî hat. Êvarê jî heynî wilo hino bikên bûn han heva şeva em sê çar kedivî gundî dena weka pepûka em ketina bi nêva ewa em wilo Şêniyên gund berê debara xwe bi xweyîkirina ajaran û çandiniyê dikir. Niha kesên li gund dijîn jî li gor derfetên xwe heywanan xweyî dikin û çandiniyên dikin. Xwezaya gund baş dinirxînin û sûdê jê werdigirin. Goristana gund 3-4 kîlometre li jorî gund e. Wek hemû gundên êzîdiyan mirî li ku bimire dê li vir bête veşartin. Mîmariya goran bi kevirên kils ên Mêrdînê hatine çêkirin û xîtabê çav, dil û hestên mirov dike. Di nava goristanê de ziyaretek bi navê Xalbûb heye ku di dema zerdeştiyan de dibistan bûye. Piştî salan bi cihkirina goran a di hundirê wê de bûye ziyaret. Li gor daneyan ew jî ji dema hûriyan ve maye. Em bixwe niha herî ziyareta me ya du gunda ya taqa û vira em pismanî hevin tiştî li gotina got min ez bawer kim ziyaret niha te herî ziyaretê til miriyê ziyaretê yê kevin bigerê hê miriyê kîka û milayetê de me ji dora Urfayê. Ew ziyaret kevna gelkî qedemiya niha belkî Tirkiyê de ziyaretê wek wê na em li wir bûn em li ser wê ziyaretê bûn axa me bû hê jî axa me ya. Em dua şikeftê bin de bû şikeft hebû çal hebûn her tiştê wê hebû weka zivingê bûlo rabû ev gundê Suryanî Gulgwêza Hêwertê got vê gavkê taqa ya wan bû ev taqa ya wan bû li wê dî got vê gavkê hûn nikarin got em va ewa hev bigwarin va gunda me got bilê me bigwarin çimkî me em nêzîkî xerabiya bû xerabiya ke leh eva bû me got me her wê dê biqabilî hev nêzîkin ev dêr ewa rabû Nemirdan jî ji xwe ew jî ser ewî bû nemirdan ma ava hêyî avaya nemirdan hê xaniyê wê bi serê xwe ne feqet kes tê nemaya sada koçer rindî û xelas rabû em ji wê dê hatin wê derê taqa û me got şikeft û xanî û mal û tev dijwara feqet em miriyê xwe cihê miriyê xwe nadin we mirîkî ma mir li vê derê ha ji vê gundî bi linga belkî nîv sehetik heya mal nîrikakin zanê nîrik çina çardara mal çardara kirin heta wê ziyaretê ma birin gênca raştî kirin ketin bin nîrika û a birin li wê derê li wê dê aveşardin hêt zamanê bavê min da kalê min da kalê min da kalkê me dûr dana ez kir ew ziyaret jî û hetayên wê ziyaretê jî bernadin niha çiqa astengî çê bê dewlet çêkê gundî dora serdorê me çêkin ew nekin yanî em hemû hesretê wê ziyaretê ne mesela ziyaretî ji ev ziyaret ya me feqet cihê dora ziyaretê nav aqarê Suryanîya Hêwertê de ye em çûn dewletê me got me ziyareta xwe têl bikin şexsên bixwe ez jî nav de bûm em çûn me resmî ewî jî heta Mînîsko ji Urfayê hat û qirar da û me ziyareta xwe dîwar kiriya hêşê me ji çiyayê ti kesî nina
راستيجي أمنا مشتاقي مالي كسينا فقط أم خوازن مريكي ما قومر إيش أوروبا جي مديمتين كاس هول أوروبا بميني إما بهاردو قنداوي قندي ديجي باجي جي همتينين تين ناب آخا بابو قالي خوا قرار كل ألمانيا هيا بشتي 20 سالة داري خدمة ديوان قو 20 سالة وان قدا باوي من رحمة خدي ليبي 85 سالي بو نوتو بنج بو وديا ميجي نسكي 8 سالي كرن بشتي وي جوجا تالي هاتن جمع يختيار بون دهسكر هردو مرن أمري خدي كرن 21 سالة ناو آخا ألمان مال وي زماني من كاري بون بينن قال كي سقيبو بشتي وي ميحادي تحس كما رابو خاصية واندري خستن وبدسي خوانين أو زيارتي دنا وقت جو حكات الرياضة بزيارتي كير فوترافي هردو كايد برهفتنا مني كيلا وان شيكلا فوترافي وان يك دويدا يعني خاصية وان كرن دتابوتا وما أني زيارتي مداني هنجي وبيدا هدي كيم أمري أم تيني ناف آخا بابو قالي خو إن شاء الله ميل آخا خو هدي دركب برخ ملطي ما حبكي دنجي ما بكي الفي آخي هدي دركبي زماني بي شێریان گوند جی دەزانن کو وڵاتی خەلکێ نابە وڵاتێ مرۆڤ وارێ خەلکێ نابە وارێ مرۆڤ ئەو ژی دخوازن وەگەرە سەر ئاخاخوا و لە وڵاتێ خۆ بژین دێ ڕۆژ هەبە گوندی خەرابیا ژی شێن ببە وەکێ بەرێ و دێ زارۆکێن وێ وڵاتی di kolanên gundê xwe de bilîzin ax welato جملاتين بخوازم حكي الفي باندي بحسي وحكي الفي او بحسي سلاب وحرمتي مجيرة حسك هي فيا مجوا هيا خرابي ولرك الجندي خوخ ودي الدركب واي حمل مشو شيستو 8 صاله ها برازيا ام بيجن هركز زاني جو جوانا بر بخيري نها مرن هركز يرها اما فقط انسان جو حمري كشيستو 7 صاله شيستو 5 صاله تزاني جو بيشابي ديزيك بي قالك كوري مل خدي دركبن برازي ما خدي دركبن الجاميلي وكو خورت الجندي خوال مالي خوال ميراثا خو خدي دركبن وقتي خدي لي درنا كبن اصلا واشقن كانت تشيد ويش